مورو مان رپورٽ ڪري رهيو آهي جاني جماڻي، مورو ۾ پيٽرول جي فراهمي معمول مطابق جاري، assistant commissioner Moro Mustaqeem Qureshi petrol پمپن تي ڪارروائي، وزن ۾ گهٽتائي تي ڏنڊ، حڪومت پاران پيٽرول جي قيمتن ۾ واڌ جي باوجود تعلقي مورو ۾ پيٽرول جي فراهمي معمول مطابق جاري آهي ۽ پيٽرول پمپن تي پيٽرول ڪافي مقدار ۾ موجود آهي. انتظاميا جو چوڻ آهي صورتحال جي مسلسل نگراني ڪري رهي آهي ته جيئن شهرين کي ڪنهن به قسم جي کوٽ جو منهن نه ڏسڻو پوي ان دوران assistant commissioner Moro Mustaqeem Qureshi petrol پمپن تي وزن ۾ گهٽتائي ڪندڙ خلاف ڪارروائي ڪئي ۽ مختلف پيٽرول پمپن جو اوچتو معائنو ڪيو معائني دوران ڪجهه پيٽرول پمپن تي پيٽرول جي مقدار ۾ گهٽتائي ڏٺي وئي جنهن تي اسسٽنٽ ڪمشنر سخت نوٽيس ورتو ۽ لاڳاپيل پيٽرول پمپ مالڪن تي ڏنڊ لاڳو ڪيا. ان موقعي تي assistant commissioner Mustaqeem Qureshi petrol pump مالڪن کي آخري وارننگ پڻ جاري ڪئي ۽ چيو ته جيڪڏهن مستقبل ۾ وزن ۾ گهٽتائي يا ڪا به بي ضابطگي نظر آئي ته سخت قانوني ڪارروائي ڪئي ويندي. هن چيو ته شهرين جي حقن جو تحفظ انتظاميا جي ذميواري آهي ۽ ڪنهن کي به عوام کي ڌوڪو ڏيڻ جي اجازت نه ڏني.